پالان تارىختا ئانداق بولغان، پۇكۇن تارىختا مۇنداق بولغان دەپ، ئۇ تارىختا ئۆچمەيدۇ. مەسىلەن، 1933-يىلى ئىسلام جۇمھۇرىيىتى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇرۇلغان دەۋاتىمىز. ئاز مۇددەتتە قىلغان بولسىمۇ، قۇرۇلۇپ قالغانلىقتىن دەۋاتىمىز. شۇ ۋاقىتتا بايلىقىمىز تىكلەنگەن، ھۆكۈمىتىمىز ئېلان قىلىنغان، نىزامنامە قائىدىلىرى يولغا قويۇلغان. 44-يىلى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىمۇ 6 يىل داۋام ئېتىپ، ناھايىتى چوڭ پائالىيەتلەرنى يۈرگۈزگەن. ھازىر مەن تارىختا شۇ 44-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىمىز بار دەۋاتىمىز. ئىشقىلىپ، ئاشۇنداق بىر ھۆكۈمەتنىڭ قۇرۇلغىنى بىز ئۈچۈن تارىخ بولىدۇ، ئۆچمەس بىر ئىز بولىدۇ. دېمەك، مانا 2004-يىلى ئامېرىكىدا سۈرگۈندىكى ھۆكۈمەت دەپ بىر ھۆكۈمەتمۇ قۇرۇلدى. ئۇ ھۆكۈمەت ئەمدى بىر پۇختىلىق بىلەن قۇرۇلمىغان بولسىمۇ، ئۇنىڭ بەزىلىكى بىر رەھبىرىي ئورۇنلىرىدىكى ئادەملىرىدە خاتالىقلار پەيدا بولاپ، ئۇ ھۆكۈمەتنى پالەچ ھالەتكە چۈشۈرۈۋەتتى. شۇنداقتىمۇ ئاشۇ سۈرگۈندىكى بىر ھۆكۈمەت قۇرۇلدى دېگەن بىز ئۈچۈن ناھايىتى تارىخ بولاپ قالىدىغان بىر چوڭ ئىش. مېنىڭ ئارزۇيۇمچە، ھازىر بىزنىڭ مۇشۇ چەت ئەللەردە نۇرغۇن تەشكىلاتلىرىمىز بار، ھۆكۈمىتى يوق. ئاشۇ قۇرۇلغان ھۆكۈمەتنى سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى بار دەپ، ھازىر رابىيە خانىم، ئاللا رازى بولسۇن، ئايال كىشى بولسىمۇ مەيدانغا چىقىپ نۇرغۇن چوڭ پائالىيەتنى يۈرگۈزۈۋاتىدۇ. ئەتراپىدا ياردەم قىلىۋاتقانلار بار. ئاللا تېخىمۇ كۈچ-قۇۋۋەت بېرىپ، ئىشىنى مۇۋەپپەقىيەت قازانسۇن، ئاخىرى ياخشى بولسۇن دەپ دۇئا قىلىۋاتىمىز. لېكىن شۇلار بولسىمۇ، ئاشۇ سۈرگۈندىكى قۇرۇلغان ھۆكۈمەت باركەن دەپ، شۇ ھۆكۈمەتنى قولىغا ئېلىپ، سۈرگۈندىكى ھۆكۈمەت، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى دېگەن ھۆكۈمەتنى تىكلەپ قويۇپ تۇرۇپ، شۇنىڭ ئاستىدا تەشكىلاتلار ھەرىكەت قىلغان بولسا، مېنىڭچە تېخىمۇ ياخشى بولاتتى، تېخىمۇ كۈچلۈك بولاتتى. ئەمما شۇ ۋاقتىدا ھۆكۈمەت قۇرۇلغان ۋاقتىدا، ئاشۇ ئەركىن ئەپەندىم شۇلارغا، ماندا ھۆكۈمەت قۇردۇق دېسە، قېنى قۇرغان ھۆكۈمىتىڭلارنى ما ئامېرىكا بىر دۆلەتلەر تونۇسا، ئەمدى بىز قاراپ باقىمىز دەيدۇ، دەپ جاۋاب بەردى. ئۆزىمىزنىڭ ھۆكۈمىتىنى ئۆزىمىز تونۇمىساق، باشقا ئادەم تونۇپ بېرەمدۇ؟ ئۆزىمىز قۇرغان ھۆكۈمەتنى ما بىز ئىگە، مانا، ما بىزنىڭ ھۆكۈمىتىمىز دەپ ھەممە ئادەم تەڭ ئۇنىڭ چۆرىسىگە كېلىپ، ھۆكۈمەتنى ئابرۇيغا، كۈچكە ئىگە قىلسا، ئاندىن باشقىلار، ھە، مانا مانداق قۇرغان ھۆكۈمىتى بار ئىكەن، ھەممىسى بىرلىشىپ ھۆكۈمەت قىلدى دەپ، باشقىلار ئاندىن قوللايدۇ. ئۇ ئالتە توك-توك ئادەم قۇرۇپ قويۇپ، قالغىنى ئۇنىڭ كەينىدىن، ھە، ئانداق ھۆكۈمەتنى ئۇنىڭ قولىدىن نېمە كېلىدۇ دەپ يۈرسەك، مانا مۇشۇنداق ئەھۋالغا، پەرىشان ئەھۋالغا قالىمىز. بولسا، ئىمكان بولسا، ئاشۇ قۇرغان ھۆكۈمىتىمىزنى، بولمىسا ئۇنى تاشلىۋېتىپ باشقا ھۆكۈمەت قۇرۇش لازىم. چەت ئەلدە ھازىر بىزگە مۇسائىدە بولغاندىكەن، قىلىمىز دېسەك قىلالىغاندىكەن، ئاشۇ تەشكىلاتلىرىمىزمۇ بار، ھەممە تەشكىلات بىرلىكلەپ، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دەپ بىر ھۆكۈمەتنى قۇرساق، شۇنىڭ نۇرغۇن پايدىسى بار بىز ئۈچۈن. مانا دالاي لاما ئالتە توك-توك موڭغۇلنىڭ لىدېرى بولاپ، نەچچە يىلنىڭ پۈتۈن دۇنياغا داڭ كېتىپ، ئاشۇ شۇنىڭ ھۆكۈمىتى بولاۋاتىدۇ. بىزنىڭ شەرقىي تۈركىستان دېگەننىڭ ئاشۇنداق چەت ئەلدە بىر ھۆكۈمىتىمىز بولسا، تېخىمۇ چوڭ ئابرۇيلۇق بولمامدۇق، تېخىمۇ چوڭ كۈچ-قۇۋۋەت بولمامدۇ بىزگە؟ بولسا ئەمدى، ئىنشائاللا شۇنداقمۇ بولا. ئالدىمىزدا بارغانچە چۈشەنگەنچە. لېكىن بىزنىڭ ئومۇميۈزلۈك ئېيتقاندا بىرلىك ئىتتىپاقىمىز يوق ئەمەس. مەيلى ئامېرىكىدا بولسۇن، ئالمانىيەدە بولسۇن، باشقا قايسى دۆلەتتە بولسۇن، تۈركىيەدە بولسۇن، ۋەتەندە بولسۇن، نەدە بولسا بولسۇن، ئىتتىپاقىمىز بىرلىككە مۇستەھكەم بىر ئىرادىلىك ئىتتىپاققا كېلەلمەيۋاتىمىز. ئۇ مۇستەھكەم ئىتتىپاققا كەلمىگۈچىلىك بىز رەۋنەق تاپالمايمىز، نەتىجە قازىنالمايمىز. بىزنىڭ ئاتۇشتىن چىققان ئابدۇقادىر داموللام دېگەن بىر ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر چوڭ ئالىم چىقىپ، ئۇ ئادەم بىر ئەقائىد زۆرۈرىيە دېگەن كىتاب يېزىپ، شۇ كىتابنىڭ بېشىغا ئىززەت، ئابرۇي، قۇۋۋەت نېمە بىلەن بولۇر؟ ئىلىم، مەرىپەت، ئىتتىپاقلىق بىلەن بولۇر. ھەر مىللەتنىڭ خار، زابۇن، ۋەيران بولۇشىنىڭ سەۋەبى نېمىدۇر؟ جاھىللىق، نادانلىق، نائىتتىپاقلىقتۇر دېگەن. شۇنىڭ ئۈچۈن جانابى ھەق بىزنى ئىتتىپاققا ئەمر قىلمىشتۇر. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. والسلام على من اتبع الهدى دېگەن ئايەتنى چۈشۈرۈپ، ئىتتىپاق بولاڭلار دېگەن. قۇرئانى كەرىمنىڭ بىرىنچى ئايىتىدە ئىقرا دېگەن سۈرە كېلىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبىرىمىزگە ئوقۇ دەپ، بىزنىڭكى دىنىمىزدا 7 ياشتىن 70 ياشقىچىلىك ئەر-ئايال ئىلىم تەلەپ قىلماق پەرز. مانا بىز نەچچە يىلدىن بېرى ئۆتەپ كەتكەن ئەۋلادلىرىمىزنىڭ خوتۇن كىشىنىڭ قىزلىرىنى ئوقۇتۇش بىر تەرەپ تۇرسۇن، ئوغۇللىرىمىزنى ئوقۇتماي جاھالەتتە قېلىپ، مانا كەلگەن كۈنىمىز مۇشۇ. ئىنساننى جاھالەتتىن قۇتقۇزىدىغان نەرسە ئىلىم، بىلىم، مەرىپەت. شۇنىڭ ئۈچۈن مەمتىلى ئەپەندى رەھمەتلىك 3 يىللىق ھاياتىدا ئىلىم، مەرىپەت ئۈچۈن چوڭ كۈچ چىقىرىپ، چوڭ خىزمەتنى كۆرسەتكەن. ئاللا جەننەت ئاتا قىلسۇن. مانا ھېلىقى مەن دەپ بەرگەن 300 ئادەمنىڭ ئارىسىدا شۇ مەمتىلى ئەپەندىمۇ ئېتىلىپ، كۆيدۈرۈلۈپ، يوق قىلىنغان. ئەنە بۇنداق پاجىئەلەر بۇ خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى تارىختا چوڭ-چوڭ، چوڭ-چوڭ، چوڭ-چوڭ ۋەقەلەر بولاپ ئۆتەپ كېتىپ بارىدۇ. بۇرۇن ئۆتەپتىكەن، تارىخلىرىدا بار. مانا ما تۇرغۇن ئالماسنىڭ ئۇيغۇرلار دېگەن تارىخىدا 8000 يىللىق بىزنىڭ تارىخىمىزنى دەلىل پاكىت بىلەن يېزىپ چىققان. ئۇ بۇرۇنقىنى سۈرۈشتۈرسەك، ئۇنداق نەچچە 8000 يىللىق تارىخىمىز بار ئىكەن تېخى. ئىلگىرىكى زامانلاردا. ئۇنى ئەمدى ھازىر بىز بىلمەيمىز. شۇ ئىلىمسىزلىك، بىلىمسىزلىكنىڭ كاشىلىسىدىن. ئەمدى ئاللا ھەممىمىزگە بىر ئىنساپ، تەۋپىق، ھىدايەت بېرىپ، بىرلىك ئىتتىپاقىمىزنى جايىغا كەلتۈرۈپ، كېلەچەكتىكى ئەۋلادلىرىمىزنىڭ بىر بەخت سائادىتىنى ئىزدەپ، بىرلىك ئىتتىپاقنى مۇستەھكەملەپ، ئىلىم بىلىمنى ئالدىمىزغا قويۇپ، ھېلىقى مەن دېگەندەك بىر ھۆكۈمەتنى قۇرۇپ، شۇ ھۆكۈمەتنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشۇپ، ھەرىكەت قىلىپ تۇرساق، ئەمدى بۇ خىتاينىڭ بۇ چوڭلۇقى، بۇ بايلىقى بىر يەردىن كەلگەن ئەمەس. بىزنىڭ ۋەتەننىڭ بايلىقى، خىتاينىڭ توپرىقىدا ھېچنېمە يوق. كەمبەغەل، تارىختا پېقىر ئۆتكەن خىتاي ھازىر ئەمدى مانا شۇ بىزنىڭ 49-يىلدىن تارتىپ بىزنىڭ ۋەتىنىمىزگە ئىگە بولۇپ، شۇ يەرنىڭ ئاستى ئۈستىدىن چىققان پۈتۈن بايلىقىمىز شۇ خىتاينى باي قىلىپ، ھازىرقى دۇنيادىكى چوڭ دۆلەت قىلىشقا سەۋەب بولغان بىزنىڭ بايلىقىمىز. قىسقىسى، مىسال ئۈچۈن ئېيتسام، 50-يىلدىن باشلاپ توشۇۋاتىدۇ. تاغلىرىدا بولاپ كەتكەن قارىغاينىڭ بىر دانە قارىغاي ئاشۇ ماشىنىنىڭ كوزۇپىغا ئاران پاتىدۇ. 60 يىلنىڭ ئۆزى قىسقىسى ئاشۇ توشۇۋاتقان ياغاچنىڭ پۇلىمۇ نۇرغۇن بايلىق بار. ئۇنداق مىس، ئالتۇن، كۈمۈش، ئۇرانىيۇم، ما بۇنى قويۇپ تۇرايلى. كۈمە، ياغاچ، ئوتان چاۋا بىلەنمۇ نۇرغۇن پۇلىمىز، ئىقتىسادىمىز خىتاينى باي قىلىۋەتتى. قالغىنى تۇرۇپ تۇرسۇن. ئەمدى بىز ئۆزىمىزگە ئۆزىمىز ئىگە بولالماي، بايلىقىمىزنى خىتايغا تارتقۇزۇپ قويۇپ، ئۆزىمىز ۋەيرانچىلىق بىلەن ئۆتەپ كېتىپ بارىمىز. ئاللا بىزنىمۇ بۇ كۈنلەردىن بىر قۇتقۇزا. ئىنشائاللا، بۇ دۇنيانىڭ پەلەكنىڭ چاقى چۆگىلەپ تۇرىدۇ. بىر كۈن بولمىسا بىر كۈن بىزنىڭ بۇ ئىلاجى بار بۇ خىتايدىن قۇتۇلىدىغان كۈنلىرىمىز يېقىن. شۇنداق دەپ مەن ئويلايمەن، نىيەت قىلىمەن. ئاللادىنمۇ ئۈمىد ئۈزمەيمىز. ئىنشائاللا، پات يېقىن ئارىدا بۇ زۇلۇماتتىن، بۇ مۇستەملىكىدىن، بۇ قۇللۇقتىن ئىنشائاللا قۇتۇلىمىز. ئۈمىدىمىز چوڭ. ئاللا ياردەمچىمىز بولا، ئىنشائاللا. ئەنە ما تۈرك ھۆكۈمىتى، بىز ما يەردە ھازىر تۈركىيە جۇمھۇرىيىتىدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق نۇرغۇن ئىنسانلار بولدى. قىسقىسى، قولىدا پاسپورتى يوق، ھېچ نەرسە يوق، مۇشۇ يەرگە چىرىپلا بارغان ئادەملەر. ھازىر مۇشۇ يەردە نوپۇسلۇق بولاپ، ئۆيلۈك بولاپ، ماكانلىق بولاپ، ئاچ قالماي، يالىڭاچ قالماي، بىز سىلەرگە چىقىپ دىۋانىچىلىق قىلماي، چىرايلىق تۇرمۇش ھاياتنى كۆچۈرۈپ كېتىپ بارىمىز. تۈرك ھۆكۈمىتى بىزگە ئىسسىق قوينىنى ئېچىپ، ئاشۇ پۇرسەتنى بېرىۋاتىدۇ. بىز شۇ تۈرك ھۆكۈمىتىنىڭ بىزگە قىلىۋاتقان غەمخورلۇقىنى، خەيرخاھلىقىنى بىلىپ، شۇنىڭغا بىز ۋاپادارلىق قىلساق بولىدۇ. ۋاپادارلىق قىلىپ، قولىمىزدىن كېلىپ بىر خىزمەت قىلالمىساقمۇ، بۇ ھۆكۈمەتنىڭ زىددىيىتىگە، زىيىنىغا بىر ئىش قىلىشتىن ساقلانساق بولىدۇ. بەزى بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز بار، مۇشۇ تۈرك ھۆكۈمىتىدىن ناھايىتى شىكايەت قىلىدىغان، بىزگە ياردەم قىلمىدى دەيدىغان، ئاق قىلمىدى دەيدىغان، كۆك قىلمىدى دەيدىغان نادان ئادەملەر بار. ئۆزىمىز قىلمىغان يەردە قانداق قىلىۋاتىدۇ؟ ۋاقتى كەلگەندە قىلىدۇ، بۇ ھۆكۈمەت قاراپ تۇرمايدۇ. ئىنشائاللا، تېخى ئاخىرىدا ھازىرقى دۇنيادىكى ئىسلام دۆلەتلىرىنىڭ ئىچىدە بۇ تۈركلەرچىلىك بىر كۈچكە ئىگە، ئىلىم-بىلىمگە ئىگە، مۇنچىلىك بىر زامانىۋى بولغان دۆلەت يوق. ئىنشائاللا، بۇ تۈرك دۆلىتى ئاخىرىدا ئاللانىڭ ياردىمى بىلەن بىزگە جىق ياردىمىمۇ تېگىدۇ، ئىنشائاللا. ئەمدى بۇ مۇستاپا كامال دېگەن ئاتاتۈرك چىقىپ، بۇ تۈركىيە قولدىن كېتىدىغان ۋاقتىدا 300 مىڭغا يېقىن شېھىتنى بېرىپ، قۇتقۇزۇۋېلىپ، پۈتۈن تۈرك دۇنياسىغا، دۇنيا تۈرك ئالىمىگە تامغىسىنى باسقان مۇستاپا كامال دۇنياغا تونۇلغان، چوڭ خىزمەت قىلغان ئادەم. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئۆلگەندىن كېيىن بۇ تۈركىيەنىڭ ئەھۋالى بۇزۇلۇپ، يامان ئادەمنىڭ قولىغا ئېلىپ، دىنسىزلاشتۇرۇپ، يامان يولغا كېتىپ قېپتىكەن. تۇرغۇت ئۆزئال دېگەن سەككىزىنچى جۇمھۇر باشقىنى چىقىپ، ئۇ ئادەم ئۆزى رەسمىي ناماز ئوقۇپ، ئىسلامىيەتنى، ھەممە ئىشنى تەڭ يولغا قويۇپ، 10 يىل ئىچىدە تۈركىيەنى باشقا بىر ھالەتكە ئۆزگەرتىپ، ئالايىتەن بىر زور ئۆزگىرىش پەيدا قىلىپ، جىق ياخشى ئىشلارنى قىلغان. ئۇ ئادەممۇ ئادرىياتىك دېڭىزىدىن چىن سەددىگە قەدەر بىز تۈرك بويلىرىنىڭ يۇرتى. ئىنشائاللا، 21-ئەسىرى تۈرك ئەسىرى بولىدىكتۇر دېگەن. ھازىر شۇ 21-ئەسىرنىڭ تېخى 10 يىلى ئۆتتى. 90 يىل بار ئالدىمىزدا. ئۆلمىگەنلىك كۆرۈشلەر، ئىنشائاللا، مۇشۇ 21-ئەسىرى تۈرك ئەسىرى بولىدۇ، ئىنشائاللا. قۇتۇلىمىز بۇ زۇلۇماتتىن، ھەممىدىن. ئاللادىن ئۈمىدىمىز شۇ. رەھمەت سىزگە كېلىپ ئەھۋال ئۇلاپ قىلغىنىڭىزغا. مىجەزىم يوق، تازا ياخشى گەپ قىلىپ بېرەلمىدىم.